Good morning. Peace be upon you. Hello, KG. How are you today? I hope to be fine. We are language. We are KG too. We study English. We study Connect Plus Unit 7. تعالوا كيجي نسمع السونج بتاعتنا. كيجي سمعنا السونج بتاعتنا. Let's start. يلا نبدأ. عندنا كيجي التايتل بتاع الدرس بتاعنا النهاردة High or low sound. High or low sound. عندنا في الليسون ده كيجي عايزين نعرف الفرق بين الhigh sound واللو sound. الhigh sound what's the meaning of high? High يعني مرتفع. High sound صوت مرتفع. High sound صوت مرتفع. High sound. Low sound صوت منخفض. High sound صوت مرتفع. Low sound صوت منخفض. Repeat after me. High sound. High sound. يبقى high sound صوت مرتفع. Low sound يعني صوت منخفض. High يعني مرتفع. Low يعني منخفض. عايزين نعرف الفرق بين high sound واللو sound لكل آلة من الآلات اللي خدناها في الليسون اللي فات. Let's remember with me. افتكر معايا الآلات اللي خدناها في الليسون اللي فات. عندنا هنا البويدة. مين يفتكر البويدة؟ ها البويدة ماسك في ايده آلة ايه؟ جيتار. excellent. جيتار. بيقول لنا ايه البويدة؟ I play the guitar. انا اعزف على الجيتار. I play the guitar. قلنا verb play بيجي مع اي آلة موسيقية بمعنى يعزف على. I play the guitar. I play the guitar. ها repeat after me. I play the guitar. يبقى البوي ده الآلة اللي ماسكها ايه هي؟ الجيتار. excellent. ها بيقول لي بقى ايه؟ the guitar makes a low sound. الجيتار بيعمل او يصدر صوت low sound. what's the meaning of low sound؟ صوت منخفض. excellent. low sound صوت منخفض. repeat after me. low sound يعني صوت منخفض. low sound. يبقى هنا بيقول لي ان الجيتار makes بيصدر صوت ها low sound صوت منخفض. يبقى هنا بيقول لي ان الجيتار بيصدر صوت منخفض. الجيتار makes a low sound. the guitar makes a low sound. repeat after me. the guitar makes a low sound.
يبقى low sound يعني صوت منخفض. low sound يعني صوت منخفض. يبقى هنا البوي ده هنا بيقول لي I play the guitar، أنا أعزف على الجيتار. the guitar makes a low sound، الجيتار بيصدر صوت منخفض. excellent. نيجي بعديها الكتشر اللي بعديها البوي ده، ها مين يقول لي البوي ده ايه الآلة اللي معاه؟ درام. excellent. درام اللي هي الطبلة. what's the meaning of drum؟ طبلة. excellent. البوي ده بيقول لنا ايه؟ I can play the drum. I can play the drum، انا استطيع ان اعزف على الدرام. I can play the drum، انا استطيع ان اعزف على الدرام. the drum makes a low sound، يبقى برضو الدرام makes بتصدر صوت low sound منخفض. يبقى ها مين بتقول يا كيجي الدرامز makes a low sound ولا high sound؟ low sound. excellent. يبقى الدرام makes a low sound، drum makes a low sound زي الجيتار. احنا قلنا الجيتار makes a low sound، عندنا هنا الدرام makes a low sound، يبقى الجيتار makes high or low sound؟ low sound. excellent. ماشي الدرام high or low sound؟ low sound. excellent. يبقى هنا البوي ده بيقول لنا ايه؟ I can play the drum، the drum makes a low sound، انا استطيع ان اعزف على الدرام. الدرام makes بتصدر صوت high or low sound؟ low sound. excellent. يبقى الدرام makes a low sound. الكتشر اللي بعديها الجيرل دي مين هيقول لي الآلة دي ايه؟ فلوت. excellent. فلوت اللي هو مزمار. I can play the flute. I can play the flute. انا استطيع ان اعزف على الفلوت. flute makes، ها flute makes قلنا makes يعني ايه؟ بتصدر او بتعمل صوت ايه؟ high sound. يبقى flute makes high sound، يبقى flute makes a high sound. يبقى عندي هنا flute makes a high sound. ها repeat after me، the flute makes a high sound. يبقى عندي flute هنا كيج ها makes loud sound or low sound؟ ها high sound. يبقى flute makes a high sound، makes a high sound. يبقى الجيرل دي بتقول لنا I can play the flute، the flute makes a high sound، الفلوت بتصدر صوت مرتفع. high sound صوت مرتفع. high sound صوت مرتفع. repeat after me، high sound. high sound صوت مرتفع. تعال نشوف الكتشر اللي بعديها، هتلاقي الجيرل دي معاها ايه؟ violin. excellent. violin اللي هو الكمانجا او الكمان، يبقى الفيولين اللي هو الكمانجا او الكمان. excellent. يبقى الآلة دي اسمها ايه؟ فيولين، اللي هي الكمانجا او الكمان، خدناها في الليسون اللي قبل ده. الجيرل دي بتقول لنا ايه؟ I can play the violin. I can play the violin. I can play the violin. انا استطيع ان اعزف على الفيولين. the violin makes a high sound. يبقى الفيولين makes بتصدر صوت high sound مرتفع. high sound صوت مرتفع. يبقى عندي الفيولين بتعمل صوت مرتفع، صوت عالي. يبقى الفيولون بتصدر صوت مرتفع. the violin makes a high sound. the violin makes a high sound. the violin makes a high sound. يبقى الجيرل دي بتقول لنا I can play the violin، انا استطيع ان اعزف على الفيولون اللي هي الكمانجا او الكمان. the violin makes a high sound، الكمانجا بتعمل صوت مرتفع. يبقى الفيولون مين يقول لك يجي makes high sound ولا low sound؟ high sound. excellent. the violin makes a high sound. تعالوا بعد كده عندنا هنا الفور بكتشرز دي. اول بكتشر عندنا number one، كتشر number one الجيرل دي ايه الآلة اللي في ايديها؟ guitar. excellent. الجيرل دي بتقول لنا ايه؟ I can play the guitar، انا استطيع ان اعزف على الجيتار. مين فاكر يا كيجي قلنا الجيتار makes high sound or low sound؟ excellent. low sound. قلنا الجيتار makes a low sound، الجيتار makes a low sound. يبقى الجيرل بتقول لنا
I can play the guitar. The guitar makes a low sound. عندنا هنا بكتشر 2 عند البوي ده بيقول لنا ايه؟ I can play the drum. Excellent. I can play the drum. I can play the drum. انا استطيع ان اعزف على الدرام اللي هي الطبلة. The drum makes a low sound. الدرامز makes بتصدر صوت. A low sound يعني صوت منخفض. يبقى عندي الجيتار makes a low sound وعندي الدرام makes a low sound اللي هو الصوت منخفض. كيتشر 3 عندي الجيرل هنا. الجيرل دي بتلعب ايه؟ فلوت. اكسلنت. يبقى الجيرل بتقول لنا I can play the flute. انا استطيع ان اعزف على الفلوت. The flute makes a or high or low sound. مين يفتكر معايا الفلوت makes high or low sound؟ high sound. excellent. يبقى عندي الفلوت makes high sound. high sound يعني صوت مرتفع. يبقى الفلوت makes a high sound. عندي بكتشر نمبر 4 الجيرل دي تقول لنا ايه؟ I can play the violin. I can play the violin. قلنا الفيولين was the meaning of violin. Excellent. اللي هي الكمانجة أو الكمان. I can play the violin. أنا أستطيع أن أعزف على الفيولين. The violin makes a high sound. يبقى عندي الفيولين makes a high or low sound. High sound صوت عالي. يبقى الفيولين عندي makes a بتصدر صوت a high sound صوت مرتفع. يبقى ايه هي المعلومات اللي استفدناها من اصدقائنا دول؟ ها مين يقول لي؟ الجيتار makes a low sound وعندي الدرام makes a low sound وعندي الفلوت makes a high sound وعندي الفيولين makes a high sound. يبقى عندي الجيتار والدرام الاتنين بيعملوا low sound صوت منخفض. يبقى الجيتار والدرام makes low sound صوت منخفض. يبقى الجيتار والدرام makes a low sound. يبقى الجيتار والدرام makes a low sound. الجيتار والدرام makes a low sound. عندي الفلوت الفيولين makes a high sound. الفلوت والفيولين makes a high sound صوت مرتفع. يبقى الجيتار والدرام makes low sound صوت منخفض. الفلوت والفيولون makes high sound صوت مرتفع. تعالوا بعد كده نسمع السونج الجميلة دي. Hello people, hello friends. This is the show where the fun never ends. We've got beats and notes and everything that you'll ever need to know to play or sing. Come on in, don't be shy. Luigi's here. And Mike's the guy. With all our friends, you're sure to be in the know. So welcome to the music. Welcome to the music. Welcome to the music show. The world you go. Hi, everybody. Welcome back to the music show. I'm Luigi's baton. I'm Mike the microphone. Cadence the drummer here. And I'm Fred the guitar. Today, we're studying the difference between high notes and low notes. Oh, that makes me very nervous. Everything makes you nervous, Fred. But how do I know the difference between a high note and a low note? I know! Go ahead, Cadence. Tell it to the world. Well, the high notes are the ones that sit up here, on the upper part of your voice or instrument. Think of being at the top of a ladder, like this. And the low notes sit at the bottom part of your voice or instrument, like being at the bottom of a ladder. They sound low like this. High. Low. Low. The talent in this group never ceases to amaze me. Oh, I get it. But what about the notes that are in between, you know, the ones in the middle, like this? Bingo! You sing those in the middle part of your voice. Hey, everybody. Let's sing a song about high and low and singing in the middle. Excuse me, Mike.
I am the star of the music show, and I am the one who introduces the songs. Oh, sorry, little buddy. Didn't mean to step on your, toe. Apology accepted. Now, ladies and gentlemen, boys and girls, please join us in singing a song about high and low. And don't forget the middle. Don't forget the middle. Ay, ay, ay. Okay, okay. Now, ladies and gentlemen, boys and girls, please join us in singing a song about high, low, and the middle. We're gonna sing high, we're gonna sing low. We're gonna sing right here in the middle. Sing high, sing low. We're gonna sing high, we're gonna sing low. Come on now, let's all sing right down from high to low. One more time! We're gonna sing high, we're gonna sing low. We're gonna sing right here in the middle. Sing high, sing low. We're gonna sing high, we're gonna sing low. Come on now, let's all sing right down from high to low. Let's take it up a step. We're gonna sing high, we're gonna sing low. We're gonna sing right here in the middle, sing high, sing low. We're gonna sing high, we're gonna sing low. Come on now, let's all sing right down from high to low. Sing high. Amen. Thanks for joining us, everybody. Here where music is... No, no. Fundamental. We'll see you again real soon on the music show. Hey, Kizzy. عجبك السون كيزي؟ اوكي. بعد كده هاي كيجي مين يقولي بكتشر دي بكتشر ايه what is this paired excellent paired هاي كيجي paired appeared makes a high sound ولا low sound ايه كيجي paired ship ship صوت البيرد اللي هو ship ship ها low sound excellent يبقى البيرد makes a low sound البيرد بتصدر صوت منخفض يبقى صوت البيرد ماله كيجي منخفض صوت البيرد low sound يبقى بيرد makes a low sound يبقى نقول تاني a bird makes a low sound يبقى البيرد makes بتصدر صوت low sound low sound بعد كده نشوف الكتشر اللي بعديها بكتشر دي وكتشر ايه كي جي كاو اكسلنت كاو what's the meaning of كاو بقرة اكسلنت اكاو هاي كي جي مين يفتكر مين يفكر معي الكاو ميكس هاي ساوند ولا لو ساوند ها مين عارف صوت الكاو مين عارف صوت الكاو ماشي كيجي اوكي يبقى الكاو ها هاي اور لو ساوند هاي ساوند اكسلنت يبقى الكاو صوتها هاي ساوند الكاو صوتها بيبقى عالي جدا كاو صوتها بيبقى عالي جدا يبقى الكاو ميكس ا هاي ساوند الكاو ميكس ا هاي ساوند الكاو ميكس ا هاي ساوند صوت مرتفع ا كاو ميكس ا هاي ساوند يبقى الكاو بتصدر صوت اي كي جي هاي اور لو ساوند هاي ساوند صوت مرتفع الكاو صوتها مرتفع موا يبقى صوتها هاي ساوند شوف اللي بعد كده هاي كيجي البوي ده البوي ده بيعمل ايه ويسط اللي هو يصفر البوي ده بيعمل ايه بيصفر او يسط ميكس ايه ها هاي ساوند ولا لو ساوند الويست لازم يبقى صوتها ايه الصفاره بيبقى صوتها ايه
هاي ساوند اكسلنت، عشان كل اللي في الملعب لو احنا بنعمل بالويسرد في الملعب ايه كل الناس تسمع، يبقى لازم صوتها يبقى مرتفع، يبقى مرتفع هاي ساوند، يبقى a whistle makes a high sound، a whistle makes a high sound، a whistle makes a high sound، a whistle makes a high or low sound. ها احنا قلنا ال whistle makes a high sound excellent، يبقى a whistle makes a high sound. شوف الكتشة اللي بعديها هورن، الهورن ده اللي هو البوق، يبقى الهورن ده اللي هو البوق هورن، دي كلمة جديدة عندنا هورن اللي هو البوق هورن، عارفين البوق اللي بنزمر منه ده هورن، هورن makes ها الهورن makes a low sound excellent، يبقى الميكس بيبقى الصوت بتاعه low sound صوت منخفض، الهورن makes a low sound، يبقى الهورن makes هي كيجي high or low sound، low sound excellent. شوف الكتشة اللي بعديها البوي ده بيعمل ايه كيجي، بيعطس برافو اكسلنت، سنيز اسنيز دي برضو كلمة جديدة عندنا، يبقى اسنيز اللي هو العطس، اسنيز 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 makes a high or low sound، low sound excellent، يبقى السنيز makes a low sound، يبقى السنيز makes a low sound، يبقى العطس لازم بيصدر صوت ايه منخفض، نعطس بصوت منخفض، يبقى اسنيز makes a low sound، يبقى الاسنيز makes ها high or low sound، low sound، يبقى اسنيز makes a high or low sound، low sound excellent. كاتش اللي بعديها شيب، شيب شيب اللي هي السفينة excellent، a ship makes a ها مين يقول لي الship makes a high sound or low sound، ها الship makes a high sound صوت مرتفع، يبقى الship بتعمل صوت مرتفع high sound صوت مرتفع، high sound يبقى صوت مرتفع، high sound يعني صوت مرتفع، يبقى the ship makes a high sound، high sound high sound يعني صوت مرتفع، the ship makes a high sound. تعالوا نفتكر تاني مع بعض، نفتكر مع بعض من اول كتشر بتاعت البيرد، ها قلنا البيرد، البيرد makes high sound or low sound، low sound excellent، البيرد makes a low sound صوت منخفض، البيرد بتصدر صوت منخفض، الكاو كتشر 2 الكاو makes a cow makes مين يفتكر معي الكاو makes high or low sound، الكاو high sound excellent، الكاو بيبقى صوتها عالي جدا high sound. كتشر اللي بعديها ويسك makes a high or low sound، high sound excellent. كتشر اللي بعديها الهورن makes a ها قلنا الهورن ده بي makes a بيصدر صوت a high sound or low sound، low sound excellent. a sneeze makes a مين يفتكر معايا مين يقول لي السنيز makes a high or low sound، a sneeze makes a ها low sound excellent. بعديها الشيب، قلنا الشيب لازم يكون صوتها ايه، a ship makes a صوتها بيكون مرتفع صوتها عالي ها، يبقى high or low high sound excellent. نيجي بعد كده عندنا هنا في الاكثر في الاكسرسايز ده او البكتشر، بكتشر 1، بكتشر 1 عندنا هنا بيقول لي البيرد في الاكسرسايز الاول بيقول لنا ايه listen look at the circle، استمع وانظر وايه circle يعني نعمل دايره، او البكتشر كتشر 1 عندنا هنا البيرد ها
احنا قلنا البيرد ميكس، هنا البيرد بيقول لنا صوتها ايه اللي هو ايه شيب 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 شيب. ها قلنا البيرد ميكس ايه، هاي اور لو ساوند؟ لو ساوند. اكسلنت. هنعمل سيركل على لو ساوند. اكسلنت. استنى نعمل سيركل مظبوطة. يبقى البيرد ميكس لو ساوند. يبقى نحفظ مع بعض ان البيرد ميكس لو ساوند. نيجي من هنا بكتشر 2. ها مين فاكر بكتشر 2 قلناها ايه؟ كاو. اكسلنت. يبقى كاو ميكس ا هاي اور لو ساوند. بص هنا بيقول لي الساوند بتاع كاو، الكاو صوت الكاو موا موا. ها مين فاكر؟ يبقى هاي اور لو ساوند صوتها بيبقى عالي، هاي ساوند. اكسلنت. يبقى كاو ميكس ا هاي ساوند. نيجي بعد كده كيتشر 3. يبقى بكيتشر 3 ويسر ميكس ا هاي اور لو ساوند. مين فاكر الصفاره ميكس هاي اور لو ساوند؟ ها اكسلنت. هاي ساوند قلنا عشان الناس كلها تسمعها الويسل لازم تبقى هاي ساوند، صوتها يكون عالي. هاي يعني عالي، هاي ساوند صوت مرتفع. يبقى الويسل لازم يكون صوتها ميكس ايه، ويسل ميكس ايه هاي ساوند. اكسلنت. نيجي بعد كده هورن اللي هو البوق. قلنا هورن ده اللي هو البوق، قلنا البوق ده ميكس هورن ميكس هاي اور لو ساوندز. مين يفتكر معايا؟ فكر معايا كده. قلنا البوق اللي هو الهورن ميكس هاي اور لو ساوندز. لو ساوند. اكسلنت. يبقى نعمل سيركل على لو. يبقى الهورن ميكس الو ساوند. لو ساوند يعني صوته منخفض. اسنيز. اسنيز اللي هو العطس. في هنا ولد اهو بيعطس، اتشو بيعطس اهو. يبقى اسنيز. اسنيز ميكس ها هاي اور لو ساوند. قلنا السنيز بيبقى ايه؟ لو ساوند. اكسلنت. لو ساوند يعني صوت منخفض. يبقى نعمل سيركل على لو. يبقى السنيز ميكس الو ساوند صوت منخفض. شيب. ها كتشر 6 شيب. شيب ميكس ها مين يقول لي بقى الشيب ميكس هاي اور لو ساوند؟ قلنا الشيب لازم صوتها يبقى ايه؟ عالي. اكسلنت. يبقى مرتفع او عالي يعني هاي. يبقى نعمل سيركل على هاي. هاي ساوند. اكسلنت يا كيجي. اوكي كده احنا خلصنا الليسون بتاعنا. اشوفكم المره الجايه. جود باي.